کتاب حواله جهان بینی اسلامی انسان و ایمان، جهان بینی توحیدی وحی نبوت جلد اول استاد متفکر شهید مرتضی مطهری جس پر رامونا دی بشو بود تا کتاب حواله تا مچیر بس نظر بنا پدا مشکل پدو دوده اما مزنو همه کتاب پستان منو خشوص بزنو زمانه جنو خوب زرکان کنه زر یره سی یعنی طرف نمازر مثلا خوبی ما الحق بتغلا حدیث آیات زر بنا خب یه زر مقدار مشتاتی لشغبی کنه شغبی کنه مثلا تا شغبی بکور بزنیم با ایراد پول بنمونی زر بنا کنه تو دنیا خلیفه ایزو اولی سیز بچه میونی فیلم بچه خلیفه سو منزه بطولا میونی سیز بسو ینتا من کتاب مکور با اینا تحصیلی نزیل ده شغبی کنه ینتاز کتاب مدازه کتاب خود جهانبینی متحری او دو خونه مرزون نه کتاب امکان پو اگر شو علماتی کتاب خوزدنیانه نه کتاب قرآن بلا پیغمبری فقطون بچی نتا شیعی کا کتب اربعه من لا يحضر فقی سخنو اصول کافی سخنو استفسار سخنو و جون مثلا ملاک انه دو بدل لازم من جهانبینی کتاب متدریتا کتاب دستم دره انتا اوده یتکان التوزده کتاب اوده تغریب کنه اوده مرختوز اوده برابر کتوزر سوا سوز از ببین کتاب خود سلمان روسی کتاب خود زرواز رسول ببین باطل کتاب چی کرده ببین فقط کتاب زربنا کتاب و سنت قرآن نزل اهل بیتی نزل كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه